اهو پٽ سجاد مکڻي. جي ابا. هيڏي ته اچجانء، ڪم چيومانء ڪيوئي يا نه ڪيو ته ڪونه هوندوئي. ابا اچان ٿو. هيڏي اچ، آهين ته لعنت صفا ڪو ڪم ڪرين ئي نه ٿو. ابا جي. اهو مينهن کي گاهه پاڻي ڪو ڏئي آيو آهين يا ويچاري بک مري وئي. مينهن کي گاهه پاڻي سڀ شيء ڏئي ڇڏيو آ ابا. واڙي واهه واڙي واهه اڄ اها وري ڪهڙي خوشامد شروع ڪئي ٿي. ابا اهي سياڻا چوندا آهن پيء جي پيرن جي هيٺئون جنت آ. لک لعنت هجئي. اڙي ماء جي پيرن جي هيٺو جنت آ. هائو. هائو. هاڻي وري الائي ڪهڙا تنهنجا اهي وري اڄڪلهه لالچون شروع وري پير ۾ پهريون تيئن نه هئين. هاڻي وڏا زور ڏين ٿو. نه با چوندا آهن ته ابي جي خدمت ڪجي. ڪجي ته ڪو تنهنجو ڪم هوندو ڪو لالچ هوندي اڄ تنهنجي مون ۾ ها مان سمجهي ويو آهيان نه. لالچ ناهي ابا حق آهي حق ته گهرندم ٻئي کي هاڻي ڪيئن چوان اهو منهنجي شادي ڪرائي. ادا پاتر هجني ٻوٿر آڻائين. اڙي چنڊا شادي تون ڪيئن ڪندين شادي وڏي ڏکي آ. وڏي ڏکي وڏي اصل پار تو ٽپو کائڻو آ. اڙي پار تو ٽپو ناهي کائڻو تئين به شادي وڏي ڏکي آ گهر جا خرچا آهن ٻيا ٽيا ڪون ڪري سگهندين شادي تون يار. ابا خرچ الله ڏيندو ڀلا شادي حق گهران ٿو مان ڪاٿي وجهايائين ڦڏو. ڇورا متان اهو ڪم ڪيو ٿي پر پاڻو پاڻ کي پهريون سڌار ڪو ڪم ڪار ڪو روزي ٻوزي ائين شادي نه ٿيندي آ يار. ابا هاڻي تون گهڻو نه ڳالهاء توکي مان هتي ثبوت ڏيان ٿو. ڇا جا ثبوت ڏين ٿو تون وري. چنڊن مان ڦاٿائون هڪڙي اولاد آ الله سائين ڪو پني وتي سي اها به ڪنهن ڪم جي هلو ڪونهي صفا مٺو. ڪو. ها ادا سجاد مکڻي. ڪاٿي آهين ري مان هاڻي گهر ته اچ ڪو به ڪانهي. خير ته آهي؟ خير آ تون جلدي اچڻ ئي ڪر. ها ها دوست مان اچان ٿو. اچ. هاڻ مٺو کي ڇا جي لاء گهرائين ٿو؟ ابا ٻه منٽ صبر به ته ڪر نه. اڙي مٺو تون مان کان عمر ۾ گهڻو ننڍو آن. ڏهه سال چاچا مان ننڍو آهيان هن کان. ها ڏهه سال ننڍو اڳ نه ڀونڪ. هاڻي ان شادي ڪئي آ هڪ ٻار به اٿس اسان ٻڏي مرون نه ٻڏي مرون نه. اڙي هڪڙو ٻار اٿس ته اڙي مٺو تون ڪم ڪهڙو ڪندو آن؟ چاچا مان موٽر سائيڪلن جو ڪاريگر آن. بس موٽر سائيڪلن جو ڪاريگر آ اهو. اڙي ابا مان به وڏو هائي فائي انٽرنيشنل ڪاريگر آن. فيس بڪ هلائي ويندو آن فوٽو ڪنهن جو اچي ان کي لائيڪ ڪري ويندو آن ان کي ڪمينٽ به ڏيندو آهيان اڙي فيس بڪ ۾ ڇا يار ماڻهو اڳريلن کي چوان وڃي ڇوڪري ڏيو مارو پٽ فيس بڪ هلائيندو آ. ٽيڪنيلي چوندا ها نه ٽيڪنيجل اهو ڇا چوندا ها. ٽيڪنيڪل يار دور ٽيڪنيڪل دور آ پر يار ڪو ڌنڌو هوندو آ ڪو ڪجهه هوندو آ مٺو هن کي سمجهائي ڇورو شادي کان ڇتو ٿيو آ شادي ساڄي ناهي يار. او ابا اڃا مان ٽڪ ٽوڪ ڀريندم جيئن مشهور ٿيم ابي جو نالو مشهور نه. ها ٽڪ ٽوڪ سائين وڏي ڪمائي آ ٽڪ ٽوڪ ۾. ڇورا ڀرين ٿا ٽڪ ٽوڪ هي ان ۾ ڪهڙي ڪمائي آ. ابا ڪمائي ناهي عزت ته آهي نه چاچا ابا. ڪراء شادي. ها چاچا ڪرائيس شادي تون يار هي حالت آ هي ڪجهه آ هي ڇورو ٽوپي ڏس پاتي وڌو آ هي سيارو ويو هي اونهاري ۾ به ٽوپي. ابا او وار منهنجا وي آء پي آهن اس جي مٿان سڙي وڃن يار ابو به بادشاهه. ها سائين وار وي آء پي ٿا ڏسو اڇا ٿي وڃن وار ۾. اجي کي مان پاسي ۾ ئي نه بيهاريان وار نه سان خيال ڪر متان ڳاٽو ڀڄي پوي شادي ڪرائي اما هجي ها جو مان ڳالهايان تون هيڏي مان کي ڳالهايو ٿي اما جي هجي ها نه هن کي اهو ڏسي وري ويچاري مري وڃي ها چنڊ جا پلڪار اهڙا سارو ڏينهن واندو فيس بڪ ٽڪ ٽوڪ جو پويون ڪو ڪم ته اٿس ئي ڪون. مان مان سائين ٻچو ڪيڏو به چنڊو هجي امڙ امڙ آ ٺيڪ اڙي پيو به پيو آ پر پيو جو چيو ته وٺو نه ڪو ڪم ڪار ته ڪيو نه ڇڙو بس واندو گهمو وتا مان پرائي ڇوڪري وٺي هتي گهر اچان يار ائين چاچا ٿوري هي ٿيندو آ. ڪهڙي فضيلت آ. اهي آ دادا اڃا شاديون ڪرايانس. اڄ ڪرائي شادي ابا. بابا مٺو ڳالهه ٻڌ تون هاڻي پري کان آيو آهين جو دوست آن چلو ٺيڪ آ بابا مان هن جي شادي ڪرايان ٿو. مان هن کان ٻه ٽي سوال ڪندم جيڪڏهن انهي سوالن جو جواب ڏئي ويو هن جي شادي پڪي. اڙي پوء ڳالهه ها ته تون ساڳي سوال آ. ڪر ڪر سوال. ٺيڪ آ هاڻي تون اهو ٻڌو وڃ ۽ مان هن کان سوال ڪندم خبر ته پئي نه شادي واري مهل ته ائين نه ته ڇورو بيستو ڪرائي مون کي. ها تون سوال پرايون ڇوڪريون نه اينديون گهر ۾ ظاهر آ هن کي عقل ئي نه هوندو ته پوء مانجي ڳچي ۾ نه. سوال ڪر تون هاڻي ڇا هاڻي ڪو سوال ڪيانس ٿو مان. هاڻي سوال تو ڪو اهو ڦٽاڦٽ جواب ڏيڻو ٿي ها تون سوال ڪر. هاڻي پوليس وارو جو شادي ڪري زال جو گهونگهٽ مٿي ڪري ڇا چوندو؟ سئو روپيه ڏي جان ڇڏيائين. ماستر شادي ڪري زال جو گهونگهٽ مٿي ڪري ڇا چوندو؟ ڇوري سبق پڪو ٿي. مڇي وارو شادي ڪري زال جو گهونگهٽ مٿي ڪري ڇا چوندو؟ وڃ واهه جو ڪرڙي آ. اهو جڳائڻ وارو مستري شادي ڪري زال جو گهونگهٽ مٿي ڪري ڇا چوندو؟ چيف ڪيئر جو پلسٽر. واپڊا وارو شادي ڪري زال جو گهونگهٽ مٿي ڪري ڇا چوندو؟ وڃ ڇڙو ڪنڊيون لڳيون پيون آهن. اڙي هي ته ڇورو هوشيار ٿيندو ويندو يا بي ڇو- بي بي ڊاڪٽر شادي ڪري زال جو گهونگهٽ مٿي ڪري ڇا چوندو؟ وڃ هن جو بلڊ پريشر وڌيل آ. اڃا بي بي ڀلا اهو موچي شادي ڪري زال جو گهونگهٽ مٿي ڪري ڇا چوندو؟ چٽي وڏي آ 20 روپيا لڳندا. چاچا سوالن جو ڀايا جواب ڏئي ڇو ويو اٿئي هاڻي ڏس هاڻي شادي ڪرائي حق آهي هن جو هاڻي. هاڻي ڪرائي. هل ڙي ڇورا ڇا ياد ڪندي پاء ٽوپي ويڙ اجرڪ تنهنجي دوست. شادي پڪي. الله دبڙڪ دبڙڪ دب اوئڙا ڏينهن منهنجا الله توکان مان گهريان ها شادي ڪرائڻ لئي او خوش مان ٿيان مان دبڙڪ دبڙڪ ابا هاڻي شادي ته ٿي وئي خرچو به آهي اهو هاڻي ڪٿان آنون پئسو يار. او يار. اهو مين وڪڻنداسين نه ابا مين وڪڻندا. اڙي يار آنر هاڻي مون کي ڪجانء. آئو ري نڀاڳا تون. هزار جي ڪنجي پاڙا چا مون کي. آئو ٻڌو به هڪڙو گڏ. مين وڪڻي شادي ڪندين. ها ڇو. هلڙي نيت ٿي. سنگت اگر اوهان کي هي وڊيو پسند آيو آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪيو گهنٽي واري بٽڻ کي ضرور دٻايو جيئن اسان جو نئون وڊيو اوهان تائين پهچي سگهي وڏي مهرباني.